پائب النبی فرمانے اللہ لا ينظر الى صوركم واموالكم حتی ربنا چی چانی شکلی وچر ربنا چی چانی صورت وچر ربنا چی وچر سکت بچیت سکت صورت چی چین خدای وچر نچی وچر مالسی نچی وچر شکلی مولات سکت وچر دبن ولیکن ينظر الى قلوبكم وعمالكم سو پروردگار چی چانس دلس وچر چانن عملن وچر خدای چنو وچر کیلس کالس رب چوی وچر دل کے زالس چنا وچر حیث کرو ون قربانی پروردگار ویسن سار میں میرے آمین خدای ویسن مال کی نصاب یو سائسی تیمیش قربانی بھیجے ضروری قربانی کرن گے مال سجن لکیں قربانی چکارن وقت وشن اے قربانون میں جو قربانون تاریک سابند قربانون سے جو قربانون میں جو ربنا وشی جانی قربانی ربنا وشی بدل کنی رب جی وشن دل کن حالن رب جی وشن انسان عمل کس پروردگاری اللہ مین چی دل کن حالن وشن خبر چچانیت موت نئی سنچ بنی میتمن چم قربان ہاؤ خوشا چونیت موت نما دبین ہمسائم کرنے قربانی نما دبین رشتہ دارم کرنے قربانی اگر امینیت کر قربان نما دل سونی پام تل کرن رشتہ قربان زائد تیا قربان